السلام علیکم، میں محمد اختر، تساں ڈیہدے پئے یوٹیوب چینل ٹریکٹر چیک دا۔ آغاز بسم اللہ، انجام خدا، جتھے پیر اتھے خیر۔ تہاڈا بھرا تہاڈے واسطے ٹریکٹر گھن کے آ گیا دو، ہک مثال 23 ماڈل تے ہک فورڈ 3000 فورڈ، 3600 فورڈ۔ او ٹریکٹر ڈیکھنا ہے۔ باقی کنڈیشن ٹریکٹر دی ایزی ڈیکھو، 23 ماڈل۔ جلدی چینل کوں سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو۔ باقی ٹریکٹر چیک کرو، پورا ٹریکٹر کھڑا ہے۔ 23 ماڈل ہے، نمبر آل پنجاب دا لگا ہویا ہے۔ ڈاڈھا سوہنا تے ٹائراں تائیں پورا کھلا ہے۔ ٹریکٹر فار سیل ہے، جس پیارے بھائی نوں پاس آوے رابطہ کرے، آ ونجے تے گھن ونجے۔ چیک کرو، چیک کرو، بہترین ٹائراں تے اتے پھمنی اتے کھلے ہن۔ ٹریکٹر دی بیک سائیڈ ڈیکھسو، مکمل کنڈیشن ڈیکھسو۔ ٹریکٹر دی پچھلی تھوں دکھا دینا، ٹریکٹر دی مکمل لک ڈیکھنا ہے۔ ٹریکٹر تسلی نال ڈیکھنا ہے۔ اچھی کنڈیشن، اچھا ٹریکٹر، صاف تے ستھرا۔ تساں ڈیہدے پئے ہو 2023 ماڈل، نمبر لگا ہویا۔ ٹریکٹر بڑا صاف، سوہنیاں پکچراں تہاڈے سامنے شو ہوندیاں پئین۔ سیلف سٹارٹ بیٹری، میکینیکل چنگا۔ قیمت ڈسا ڈینا، لوکیشن ڈسا ڈینا، نمبر تھوک ڈے ڈینا، نمبر تے رابطہ کریسو، آویسو۔ اے چیک کرو، ٹریکٹر چیک کرو تسلی دے نال۔ تہاڈے سامنے 2023 ماڈل، ٹریکٹر دی قیمت تہاکوں ڈس ڈینا، تہاکوں چنگا لگے تاں تساں گھن سکدے وے۔ ٹریکٹر دی جیہڑی ڈیمانڈ مالک کریندا پئے، او تہانوں ڈسن والا۔ ٹریکٹر تساں ڈیکھ گھدے۔ ٹریکٹر دی قیمت دی گل کراں تے ٹریکٹر دی ڈیمانڈ جیہڑی مالک کریندا پئے، 20.5 لکھ روپیہ۔ آہدے 20.5 دا ڈیونے۔ منگن والا جتنے روپے منگے، 20.5 دا ٹریکٹر ڈے ڈیسی۔ اس توں بعد ٹریکٹر گھن کے آ گیا تہاڈے واسطے فورڈ 3600۔ اے 3600 ٹریکٹر ہے۔ کنڈیشن ٹریکٹر دی ڈیکھ سکدے، ٹائر 14 نے، باقی total genuine tractor, battery zero, self start, engine gear سدھا اوکے تے کاپی، جینوئن پنجاب the number. باقی اے ٹریکٹر فار سیل ہے۔ اے ٹریکٹر دی ڈیمانڈ تہاکوں ڈس ڈینا، تہاکوں چنگا لگے تاں آ کے گھن سکدے وے۔ لوکیشن، نمبر، سب کجھ اس ویڈیو دے ڈوہاں ٹریکٹراں دی مل ویسی۔ اے ہک جا تے کھلن تے باقی ٹریکٹر تساں ڈیکھ گھنو، کنڈیشن اچھی دے وچ ہن۔ تے اے ٹریکٹر ڈیکھ گھدے، ایزی مالک 6.5 لکھ ڈیمانڈ کریندے۔ موقع تے کمی پیشی پیار محبت کرویسی تے کمی پیشی لازمی کریسی۔ ٹریکٹر چنگا ہے، تہاکوں پاس آوے تے گھن سکدے وے۔ لوکیشن جیہڑی اس ٹریکٹر دی ہے تقریباً چوک اعظم ریاض آباد، اگوں چوک اعظم دے اگوں ریاض آباد ہے، ریاض آباد دے نال کھلا ہے۔ باقی ٹریکٹر تساں ڈیکھ گھدے، ٹریکٹر بڑا صاف تے ستھرا، اچھی کنڈیشن دے وچ ہے۔ تے ٹریکٹر دی ڈیمانڈ تہاکوں ڈس دتی ہے۔ بس مالکاں the number تہاکوں ڈے ڈینا، تساں مالکاں نال رابطہ آپ کر سکدے وے۔ ٹریکٹر تساں ڈیکھ گھدے، صاف ستھرا، سیلف سٹارٹ، بالکل سوہنے شو دے وچ، اچھی کنڈیشن دے وچ ٹریکٹر فار سیل ہے۔ باقی تہاکوں نمبر ڈیندا پیا، اسے نمبر تے رابطہ کریسو، جیہڑا نمبر شو ہوندا پیا، اس تے رابطہ کر کے لگ ویسو۔ اللہ حافظ۔